لا إله إلا الله
اله الا الله محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم. یار میں تیری سب کو بھلا دوں کوئی نہ مجھ کو یاد رہے تجھ پر سب گھر بار روپا دوں خانہ دل آباد رہے سب خوشیوں کو آگ لگا دوں غم سے تیرے دل شاد رہے سب کو نظر سے اپنی گرا دوں تجھ سے فقط فریاد رہے اب تو رہے بس تازم آخر ورد زبان اے میرے الہ لا الہ الا اللہ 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 محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم. ایک تسبیح اسم ذات کی پڑھیں پہلے اللہ جل جلالہ کہنا واجب ہے. اللہ جل جلالہ و تعالی شانہ شکر میشود جانم تمام آہراج آسمان ہم دم نہ بود آہراج آسمان ہم دم نہ بود راز را غیر خدا محرم نہ بود راز را غیر خدا محرم نہ بود مٹا دے اپنی ہستی کو چھوڑ ساری مستی کو بستی بستی کہتا جا اللہ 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 اللہ
بذكر خيش مشغول أمكم الكرم أزعيشكم معزول أمكم الكرم أزعيشكم معزول أمكم بمشقتي هوسكت المهيب بمشقتي هوسكت المهيب مجھ کو اس نالائقی پر شرم ہے مجھ کو اس نالائقی پر شرم ہے پر خداوندا کہاں جاؤں بھلا پر خداوندا کہاں جاؤں بھلا کیا کوئی در ہے تیرے در کے سوا کیا کوئی در ہے تیرے در کے سوا ہمت و محنت کی توفیق عمل ہمت و محنت کی توفیق عمل سب تیرے محتاج ہیں اے عز و جل سب تیرے محتاج ہیں اے عز و جل جس کو تیری راہ سے جو بھی ملا جس کو تیری راہ سے جو بھی ملا وہ تیرے دستِ کرم سے ہی ملا وہ تیرے دستِ کرم سے ہی ملا اللہ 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 آخر کے تینوں کو تین تین مرتبہ پڑھنے لما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون بسم الله على ديني ونفسي وولدي وأهلي ومالي بسم الله على ديني ونفسي وولدي وأهلي ومالي بسم الله على ديني ونفسي وولدي وأهلي ومالي اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك محمد صلى الله عليه وسلم ونعوذ بك من شر ما استعاذ منه نبيك محمد صلى الله عليه وسلم وأنت المستعان وعليك البلاغ ولا حول ولا قوة إلا بالله.